اے بوتنت نشانی۔ و دستی کہ گورا برت و پدا در کو، فإذا هي بيضاء للناظرين، کہ گندوکانی واسطہ یک تپناکیں اسپیتیں چیزے۔ نوں فرعون کے داری؟ قال للملأ حوله۔ نوں فرعون وتی کش و گوریں واجکاراں گوشت کہ اے پیمیں مزنیں شیطانانی کرا نشتگیں ہم ہمائی پیمیں و ہمائی دیوان و مجلس ڈلگیں مردم، ہر کہ وتن چین جہان شت نہ کن۔ نوں وتی نشتگینانی گوشت، إن هذا لساحر عليم۔ اے مرد سکیں دانائیں سحرگرے۔ چو معلوم بی کہ باز زان۔ بلے اے سحرگر گوں اے سحرا چے کنگ لوٹی؟ من شمارا مرچی گوشاں گو۔ ہستیں مزنیں دانائیں سحرگرے، بلد۔ و اے سحر کنت پرچا؟ سحرگری سکتا و یاد گپتا پرچا؟ اے واسطہ۔ يريد أن يخرجكم من أرضكم بسحره۔ ما ظاہر ہے پس نہ چاریں تا۔ من ہمے زاناں کہ اے واجکار چہ وتی سحر ءِ زورا ہمے لوٹی کہ شمارا چہ وتی ملک و ڈیہا درانڈیہ بکن۔ شمارا چہ اے ملکاں بگلینی تو شمے جاہ و ملک و آبادیا واہندی بکن۔ يريد أن يخرجكم من أرضكم بسحره۔ ایشی ارادہ ایں، نوں شما بگوشے چی کنگی؟ فماذا تأمرون؟ شما منا چی شور مصلحت دئے کہ چون بکناں گنشی، چہ راہے برواں گو؟ قالوا أرجه، أرجه وأخاه۔ تو اشتاپ مکن واجہ، جناب فرعون، لعنة الله عليك وعلى أتباعك، اشتاپ مکن، مہلتی بدے، وأخاه، براتانا، دوئینانا، براتانا موقع بدے۔ انا بگو شما کمکے جاپ دے، صبر بکنے۔ تو چی بکن پدا؟ وابعث في المدائن حاشرين۔ تو مزن مزنیں شہراں قاصد و نفر دیم بدے۔ یک مردمے، در اصل یک مردمے کہ اللہ ءِ امرا دومی نفری چہ اللہ ءَ لوٹت کہ یا اللہ ما دو بیں، چیزے کہ من گوشت نہ کناں، منی برات گوشی۔ سب کن دو مردم وت یک لٹیا اتکا۔ نوں فرعونی شور و صلاحی دیوان ہر ہمے مشورہ دیگا ہیں کہ بلش موقعش بدے، شہران نفر پتاچیں، قاصد و کراچ کن۔ و حاشرین، مردمان نزار، مردمان اطلاع بدے بھئی، اے پیم فتنہ ای پاد آتا و من آئی دیما اے پیم درائیگا۔ و تئی نفر و قاصد کہ روان تی گوانگو گرد و گول کنند، یأتوک بکل سحار علیم۔ ملک ءِ ہرچ سحرگرے کہ عالمین و کواسیں ہست، آیانا توار کن، لوٹنت، کارنتش تئی دربار۔ اے شورش دا، فرعون ہمے کار کو، پر ایچی گران، اشرا دیم they اسکندریہ، اشرا دیم they نزان دمیاتا، آرا دیم they اسیوتا، آرا دیم they فلان شہرا، آرا فلان شہرا، آرا قاہرہ، آرا ہمے پہ بیار سحرگراں، واجکاراں، آ زمانگا سحر کمالیا۔ فجمع السحرة۔ سحرگر جمع کنگ بوت، نزارگ بوت۔ ہرچی کہ یک مردمی مقابلہ لشکر پیداگاں۔ وجمع السحرة لميقات يوم معلوم۔ تمامیں سحرگر جمع کنگ و نزارگ بوتنت پہ یک معلومیں روچی ءَ، یک معلومیں وقتی ءَ۔ واجہ فلان روچے، فلان دمان و ساعت ءَ، فلان جاگہ ما شما تمام مردم نز کائیں و جمع بیں، فرعونی موجودگی ءَ۔